ما اے رندی وتی عید ءِ پروگرام کینسل کتا۔ آئی ءِ وجوہات ہمے بوتگ انت کہ ادا کیچ ءَ کرونا سکیں نگیگیں وڑے ءَ پھیلتا و ما ادا باقاعدہ انتظامیہ گوما رابطہ کتا و علاقہ ءِ لس مہلوکانا جست پرس کتا۔ و گیشتر مردمانی شکایت ہمیش انت کہ مئے کرا موسمی تپے، یکے گوشی کپتا، یکے گوشی ڈینگی ءِ مسئلہ ایں، لہتیں گوشن کہ مئے کرا ملیریا پھیلتا۔ بلے چوکہ ڈاکٹرانی گوشگ ایں گیشتر کہ اے درسینانی وجوہات صرف کرونا یا کرونا ءِ وجہ ءَ اے چیز بوگا آں۔ نو پمے سبب ءَ ما وتی عید ءِ پروگرام ءَ را کینسل کتگ ءَ۔ عید میڑہ کہ ہمو سال ءَ ما ادا کیچ ءَ بنائینیں، 2019 ءَ منائینتگ ءَ ڈنک ءِ شہر ءَ، و 2020 ءَ کینسل کتگ ءَ، پرچا کہ آئی ءِ وجہ ہم کرونا، و اے سال ءَ پدا ہم کرونا ءِ وجہ چہ ما اے سال ءَ کینسل کتا عید میڑہ ءِ پروگرام ءَ را۔ نو آئی ءِ جاگہ ما دگہ یک مہمے اسٹارٹ کتا۔ ما چارے عید ءِ کہ پروگرام نہ باں، نو ادا مئے ہما تنگدستی، بدحالی، بزگی، گژنی کہ ہستاں، ہما وڑ ما یک راشن مہمے و گدے بہر کنگے و ہما گونڈو کہ آں چمپل نیستیں، چمپلے بہر کنگے و عید ءَ گوشت ءِ تقسیم کنگے مستحقینانی واسطہ، ہما مردم کہ آ قربانی کشت نہ کناں، ہما مردماں مئے جہد ہمیش کہ ما آناں گوشت کہ است سر بکنیں۔ نوں ما ہمے حوالہ انو تک 412 فیملیز ءَ را کہ است راشن داتا و 160 مردماں را گد داتا، کسانیں چکاں کہ آناں گدے گرگ ءِ گنجائش نہ بوتا و 182 جوڑی چمپل ہما چکانا، زالبولانا و ہما زہگانا داتا کہ آہاں عید ءَ چمپل نہ بوتا۔ اشانی سر اے وڑ بوتا کہ پرچہ تو زانے، کیچ ءَ 11، 12 لکھ آبادی ایں۔ نو مئے کرا انچو کیپسٹی نیست کہ ما پوریں کیچ ءَ را راشن دات بکنیں یا کہ پوریں کیچ ءَ را ما مطلب گد و چمپل دات بکنیں یا کہ پوریں کیچ ءَ ما گوشت بہر کت بکنیں۔ پرچہ کہ ادا تو زانے کہ ادا گیشتر کہ استیں غریبی، غربت ایں، 80 پرسنٹ ما سرپد بیں کہ ادا غربت ایں۔ و درست ضرورت مند آں۔ نو مئے جہد ہمے بوتگ کہ ہما گیشتر ءَ چہ گیشتر مستحق آں ما کہ استیں ہماہانا ہمانی لوگ ءَ سر بہ بیں۔ مئے طریقہ کار سر اے بوتگ کہ ما مردمانی لوگ ءَ وت شتگیں، پرچہ کہ ما زانیں یکے و کرونا و دومی چوشیں ہجوم و یک جاگہے ہم چون مناسبیں چیزے بوت نہ کن۔ و عید ءِ گوشت ءِ پروگرام اے وڑ کتگ کہ ما اودا کہ استیں قربانیاں کنیں، نو اشاں ما مختلفیں طریقہ، موٹر سائیکلاں چہ، گاڑیاں چہ، و ہما کہ والنٹیئرز مئے ہستاں گلزار ویلفیئر سوسائٹی ءِ، ما چماہاں چہ کہ استیں ہما مستحقانی لوگا یک پہ یک سرے بکنیں۔ و ایشی چہ بعد، عید ءَ چہ فوراً بعد مئے پروگرام استیں کلین تربت ءِ ناما، ما آئی سرا کار کنگا ایں باقاعدہ۔ ما پوریں کیچ ءَ، پوریں تربت ءَ کہ استیں صاف کت نہ کنیں، بلے ما یک پیغامے دیاں ہما مردمانا کہ استیں ہما وتی علاقہانی توکا نشتگاں، آ وتی ہما دمک و دراں، وتی جندے ہما گلی کہ استیں آئی ءَ را صاف بکناں۔ اودا اگاں بوت کن یک ڈرمبے ایر بکناں یا کہ پلاسٹکے ایر بکناں، یا کہ اگاں ڈرمب و پلاسٹک ہم نیست، ہما یک جاگہے مچے بکناں، گڑا مردم میونسپل کارپوریشن ءَ و ایندگہ کہ استیں ادارہ استاں، آہانا مردم دستبندی کن کہ بھئی اے کچراں چست بکنے۔ او ہمے کچرانی وجہ چہ پرچہ ڈینگی ہم پھیلگا ایں، او مطلب کرونا ءِ ہم خدشات استاں۔ او اے درست صفائی ءِ ناقص انتظامات چہ بوگا، موسمی تپ بہ بی یا کہ دگہ ملیریا بہ باں، اے بغیر صفائی وجہ بوگا۔ ہمے واسطہ نوں ما جہدے کنیں کہ ما عید ءَ چہ بعد کہ استیں کلین تربت ءِ نام ءَ اے پروگرام ءَ اسٹارٹ بکنیں۔ و ما سول سوسائٹیز و کیچ ءِ درائیں سیاسی پارٹیزاں گوں دستبندی کناں کہ آ اے معاملہ ءِ سرا نہ صرف تہنا مطلب علاقہ ءِ توکا اویئرنس بدیاں مردمانا ہمے بارہ ءَ چہ، و ما گوشاں آ بیاہاں مردمانی گوما ہواری ءَ کار بکناں کہ انچو مردمانی ضرورت استاں۔ و یک دیمے سرکار کہ گوشی ما لاک ڈاؤن جناں، گڑا ظاہر ایں آ مردم کہ استیں شد و گژن ءِ آماچ باں، آنی راشن ءِ بندوبست کنگ بہ بی، و آ کہ استیں انچیں جاگہے ءَ آہانا روزگارے دیگ ءِ یک طریقہ بہ بی، آن لائن سسٹم ءَ یا کہ کجامی سسٹم ءَ، تاکہ آنی روزگار خراب مہ بی۔